حديث پاڪ ۾ اچي ٿو ته پندرهين شعبان جي رات الله سائين ايترن ماڻهن کي جهنم کان آزاد ڪندو آ جو حضور فرمايو بنو ڪلب قبيلي جي ٻڪرين کي ايترا وار به ناهن جيترن ماڻهن کي الله سائين پندرهين شعبان جي رات بخشيندو آ. ڏاڍا چئو سبحان الله. عرب جا ماڻهو ٻڪريون گهڻيون ڌاريندا ها. اڃا به ٻڪريون جام هن اتي. رڍون، ٻڪريون، ڏاچيون، اٺ. توهان مينهن جا ڌڻ، توهان ڳئون جا ڌڻ ڌاريندا هو. اتي ڳئون ۽ مينهن جو رواج ڪونهي. عربستان ۾ ٻڪريون ڌاريندا آهن، رڍون ڌاريندا آهن، ڏاچيون ڌاريندا آهن، اٺ ڌاريندا آهن. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، پندرهين شعبان جي رات بنو ڪلب قبيلي جي ٻڪرين کي ايترا وار ناهن جيترن ماڻهن کي الله پندرهين شعبان جي رات بخشيندو. بنو ڪلب جو قبيلو تمام وڏو قبيلو هو. انهن وٽ ٻڪرين جا تمام گهڻا ڌڻ ها. پٽ توهان ڪهڙي ڌڻ سان آهيو؟ جيئن هتي اسان جي ملڪ ۾ شھرن وٽ ٻڪريون جام آهن، جتوئين وٽ به جام آهن، ڪن ڪن قبيلن وٽ ٻڪريون جام آهن. حضور سائين جي زماني ۾ بنو ڪلب قبيلي وارن وٽ ٻڪريون جام هيون، هزارين ٻڪريون هن. حضور سائين فرمايو، بنو ڪلب قبيلي جي ٻڪرين جا ايترا وار ڪونهن، جيترن ماڻهن کي الله پندرهين شعبان جي رات بخشيندو آهي. يا بابرڪت رات ايندڙ سومر جو شام جو اچي ٿي. هن ايندڙ سومر جو شام جو، ايندڙ سومر جي شام اڱاري جي رات، اها پندرهين شعبان جي رات آ. ميرو خان وارو وڏي ڀلاري رات آ. اما عائشه سائين ٿي فرمائي رضي الله تعالٰي عنها، پندرهين شعبان جي رات حضور سائين جن سومهڻي نماز پڙهائي گهر آيا، سائين جن ليٽيا، ٿوري دير کان پوء سائين جن فرمايو عائشه مان کي اجازت ڏي مان الله جي عبادت ڪيان، مان چيم قبلا توهان کي اجازت آ، حضور اڪرم صلي الله عليه وسلم جن نفل شروع ڪيو، سائين جن پهرين رڪعت پوري ڪئي، سائين جن سجدي ۾ ويا، اما سائين ٿي فرمائي، سائين جن ايڏو ڊگهو سجدو ڪيو، ايڏو ڊگهو سجدو ڪيو، ايڏو ڊگهو سجدو ڪيو، مان کي ڀؤ ٿيو، شايد سائين جن جهان ڇڏي هليا ويا، ايڏو ڊگهو سجدو مان سائين جن جو ڪونه ڏٺو هوم. اما عائشه سائين ٿي فرمائي، مان بستري تان لٿم، مان سائين جن جي قدمن مبارڪن جي ترين مبارڪن تي پنهنجا هٿ هنيم، سائين جن جي قدمن جي حرارت ۽ گرمي محسوس ٿي، منهنجي ڳڻتي گهٽ ٿي، مان سائين جن جي چهري مبارڪ جي ويجهو آيم، سائين جن سجدي ۾ هيء دعا پيا پڙهن. اللهم اني اعوذ بعفوک عن عقابک اللهم اني اعوذ برضاک عن سخطک اللهم لک منک و الیک لا احصي ثناء علیک انت کما اثنیت علی نفسک۔ اها دعا جيڪا مان پڙهي ٿم اها پندرهين شعبان جي رات جي اسپيشل دعا آهي. ڏاڙهيان چئي ڏي سبحان الله. دل جي محبت سان ڳالهائيندو هل. سبحان الله چوندي مان سمجهندم ته تون موڊ ۾ ويٺو آهين. سبحان الله چوندي مان سمجهندم تون ٿڪل ناهين. سبحان الله چوندي مان سمجهندم تون ٻڌڻ چاهين ٿو. سبحان الله چوندي هڪ دفعي سبحان الله چوڻ سان جنت ۾ رب تنهنجي لاء وڻ هڻائيندو. مان ڪوشش ٿو ڪيان ته بيان جي ختم ٿيڻ تائين توکان ايتري سبحان الله چورايان جو تنهنجي لاء جنت ۾ ٺاهوڪا باغ لڳي وڃن. پندرهين شعبان جي رات مديني جي مير اها دعا گهري هئي، اللهم اني اعوذ بعفوک عن عقابک اللهم اني اعوذ برضاک عن سخطک اللهم لک منک و الیک لا احصي ثناء علیک انت کما اثنیت علی نفسک۔ ياد ڪري سگهو ته دعا ياد ڪيو. ياد نٿا ڪري سگهو ڪنهن عالم کان لکرايو. ياد نٿا ڪري سگهو ڏسي پڙهجو. جيئن ياد دعا پڙهڻ سان ثواب ملندوئي، ڏسي پڙهڻ سان به ثواب ملندوئي. جيئن قرآن ياد پڙهندي ته به ثواب ملندوئي، ڏسي پڙهندي ته به ثواب ملندوئي. جيڪڏهن توکي عربي پڙهڻ نٿي اچي ته معنيٰ ياد ڪري ڇڏ. ۽ نفلي عبادت ۾، نفلي عبادت ۾، نفلي عبادت ۾ تون سجدي ۾ به اها دعا پڙهي سگهين ٿو. نفلن ۾ ادعيه ماثوره جيڪي قرآن ۾ دعائون آيون هن، جيڪي نبين کان دعائون ثابت هن، تون نفلن ۾ پڙهي سگهين ٿو. ان دعا جي معنيٰ، مديني جي مير دعا گهري پندرهين شعبان جي رات ۾، منهنجا الله، اللهم اني اعوذ بعفوک عن عقابک، ربا مان تنهنجي معافي جي صدقي تنهنجي عذاب کان پناهه ٿو گهران. اللهم اني اعوذ برضاک من سخطک، مان تنهنجي رضامندي جي صدقي تنهنجي ڪاوڙ کان پناهه ٿو گهران. اللهم بک منک و اليک، جيڪو ڏنو سو تون ڏنو، جيڪو ڏئين ٿو تون ڏيندين، وري اچڻو به تو ڏي آ. اڳتي حضور فرمايو، لا احصي ثناء عليک انت کما اثنيت علي نفسک، رب جنهن تعريف جي لائق تنهنجي ذات آ، ان جو حق مان به ادا نٿو ڪري سگهان. آهي ڪو اهڙو مسلمان جيڪو اڄ واعدو ڪري ته مان ڪوشش ڪري پندرهين شعبان جي رات الله جي ذڪر ۾ گذاريندس؟ ڪائي عبادت مقرر ڪونهي، نفل پڙھ، قضا نمازون پڙھ، درود پڙھ، ذڪر ڪر، توبه ڪر، استغفار ڪر۔ الله اڪبر ڪبيرا۔ ۽ ذڪرن جو سردار ذڪر لا اله الا الله، ذڪرن جو سردار ذڪر، ڏاڏيا چئو، ذڪرن جو سردار ذڪر لا اله الا الله۔ مان هڪ روايت ۾ پڙهيو اٿم، حضور پاڪ صلي الله عليه وسلم جن فرمايو، جيڪو شخص 70,000 دفعا، گهڻا دفعا؟ 70,000 دفعا لا اله الا الله جو ورد ڪري ۽ پوء الله کي عرض ڪري ته پنهنجي نالن جي صدقي، پنهنجي ذڪر جي صدقي مان کي عذاب کان بچائجانء، ته ان 70,000 دفعا جيڪو لا اله الا الله جو ذڪر ڪيو اٿئي، ان جي صدقي عذاب کان بچي ويندو.